ژوب ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ زور 5 ریکارڈ بوتگ۔ زمین چنڈ ءِ مرکز ژوب ءَ چہ 160 کلومیٹر زرباری ءَ بیتگ، جبکہ زمین چنڈ ءِ سبب ءَ مہلوک ترس ءُ بیم ءِ آماچ اَں، ہما کہ کلمہ طیبہ ءِ ورد کنان ءَ لوگ ءَ چہ ڈن در اتکگ اَں۔ کراچی ءَ 8 محرم ءِ جلوس ءِ گزرگاہ ءِ نیمگ ءَ راہ بند کنگ بیتگ اَں۔ ایم اے جناح روڈ کوریڈور 3، صدر ءِ جتائیں جاہاں کنٹینر ءِ وسیلہ ءَ چہ راہ بند کنگ بیتگ اَں۔ کراچی ءَ مروچی بگر داں 10 محرم الحرام ءِ نیام ءَ orange line, green line bus service معطل دارگ بیت۔ کراچی ءَ 8 محرم الحرام ءِ جلوس نشتر پارک ءَ چہ در اتکگ، چشکہ جلوس ءِ روٹ ءِ کش گور ءِ دمگاں کنٹینر ایر کنگ بیتگ اَں۔ اے موہ ءَ جلوس ءِ روٹ ءَ پولیس اور رینجرز اہلکار تعینات باں۔ جلوس ءِ کمانڈ اینڈ کنٹرول روم ءَ سی سی ٹی وی ءِ کمک ءَ چہ نگرانی ہم کنگ بیت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوں سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ پی پی ءِ صوبائی وزیرانی ہمراہی ءَ ایوان صدر ءَ گند ءُ نند بیتگ۔ سروزیر بلوچستان ءَ صدر مملکت ءَ صوبہ ءِ کلی جاورانی بابت ءَ سرپد کتگ۔ سروزیر ءُ صوبائی وزیراں صدر مملکت ءَ صوبہ ءِ امن ءُ ایمن ءِ ہوار وتی محکمہانی کارکردگی ءِ بابت ءَ ہم گوشتگ۔ سروزیر بلوچستان ءَ صدر مملکت ءَ عوامی فلاح ءِ واستہ صوبہ ءِ برجاہیں دیمروی ءِ منصوبہانی سرا بریفنگ داتگ۔ صوبائی وزیر public health engineering, P H E, سردار عبدالرحمن کھیتران ءَ گوشتگ کہ زہی زیب بشیر زیب ءِ براتے آ کہ بندش جتگیں گل ءَ لیڈ کنگ ءَ اِنت۔ من بلوچ سردار ءِ بستار ءَ لھتے روایت ہست اَنت کہ ما زالبولانی شرپ کنیں۔ آئی ءَ گوشتگ کہ ڈاکٹر ماہ رنگ بلوچ درملکی ایجنڈا آزات زرتگ ءُ ملک ءِ ادارہانی ہلاپ اوگام جنگ ءَ اِنت۔ ما آ اوگامانی ہچ وڑ اجازت نہ دئیں۔ کوئٹہ انتظامیہ ءَ سدکی داتگ، مروچی ہم من گوشاں کہ زہی زیب بلوچ مئی ادارہ ءُ پولیس ءِ حراست ءَ نہ اِنت۔ مارا ہچ آزادی نہ لوٹی، ما آزاد پاکستان ءَ نشتگیں ءُ ما آزاد ایں۔ مزن وزیر ءِ سیاسی امور ءِ مشیر ءُ بنجاہی وزیر رانا ثناء اللہ ءِ گوشگ اِنت کہ ہاسیں نشستانی کیس ءَ سپریم کورٹ ءِ فیصلہ ءَ ہچ نوکیں پینڈورا باکس پچ کنگ نہ بوتگ۔ مارا چہ مئے سیٹ ءَ زورگ بوتگ اَنت، بلے ما مروچی گپ ءُ تران ءِ وسیلہ ءَ اے چیزاں گیش ءُ گیوار کنگ لوٹیں۔ آئی ءَ گوشتگ کہ ہما مردم کہ آزات گچین بیتگ اَنت، ہما ہم وتی بیان حلفی داخل کنینتگ۔ کوئٹہ ءَ بلوچ یکجہتی کمیٹی انتظامیہ ءِ نیمگ ءَ چہ مذاکرات سوبمند بیتگ اَنت۔ بلوچ یکجہتی کمیٹی ءُ گار ءُ بیگواہیں کہول ءِ مردماں جتائیں دمگاں برجاہیں دھرنا ہلاس کتگ۔ پولیس ءِ ردا دھرنا گوستگیں شپ پرشت پروش کنگ بوتگ۔ بلوچستان ءِ مرکزی شہر کوئٹہ ءِ فاطمہ جناح اسپتال ءَ داخل یک نادراہ ءَ کونگو وائرس ءِ تصدیق بوتگ۔ اسپتال انتظامیہ ءِ ردا 15 سال ءِ نادراہ قلعہ سیف اللہ ءِ دمگ مسلم باغ ءَ چہ سیادی داری۔ روکیں سال ءَ کونگو وائرس ءَ چہ اثرمندیں نادراہانی کچ 16 ءَ سر بوتگ، چشکہ کونگو وائرس ءَ چہ سئے کس بیران ہم بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ زبردست تیزی ءِ رجحان اِنت۔ دوشنبے ءِ روچ ءَ پی ایس ایکس ءَ 1007 پوائنٹس ءِ تیزی ءِ ہمراہی ءَ بیپار ءِ بندات بیتگ۔ انڈیکس 80,000 پوائنٹس ءِ سطح ءَ چہ برز شتگ ءُ 80,952 پوائنٹس ءِ سرا اتکگ۔ آئی ءَ پد 100 انڈیکس ءَ دگہ 1416 پوائنٹس ءِ گیشی بوتگ ءُ 80,360 برزتریں سطح ءِ سرا اتکگ۔ صوبائی ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی ءَ مونسون ءِ درگت ءَ بلوچستان ءِ 17 ضلعاں ہائی الرٹ قرار دیان ءَ انتظامیہ ءَ ہائی الرٹ کتگ۔ اے درگت ءَ D G P D M اے بلوچستان جہانزیب خان ءِ گوشگ اِنت کہ صوبہ ءِ درستیں ضلعاں کمکی سامان دیم دیگ بیتگ۔ مونسون ءِ ہور ءِ ہاترا ہنگامی پلان جوڑ کنگ بوتگ۔ درستیں محکمہاں آہانی ذمہ واریانی بابت ءَ سرپدی دیگ بیتگ۔ گوادر ءَ بی این پی عوامی ضلع صدر زاہد کریم ایڈوکیٹ ءِ گوشگ اِنت کہ گوادر آپ ءُ لین ءَ چہ زبہر اِنت۔ بجٹ ءَ گوادر ءِ واستہ ہچ اسکیم ایر نہ بیتگ۔ ما گل بجٹ ءَ رد کنیں۔ گوادر دگہ بازیں جیڑہانی آماچ اِنت۔ گوادر دگہ بازیں جیڑہانی آماچ اِنت، بلے سرکار ءِ نیمگ ءَ گوادر دلگوش دیگ نہ بوتگ۔ سوراب ءَ محکمہ لیب ءُ گوازی ءِ نااہلی ءُ نادلگوشی ءِ سبب ءَ لیب ءُ گوازی ءِ پڑ ویران اَنت۔ محکمہ آفیسر سوراب لیب ءُ گوازی ءِ فنڈ ءَ کجا ہرچ کنگ ءَ اَنت، کس نہ زانت۔ ورناہیں لیبیانی گوشگ اِنت کہ سرکار ءُ محکمہ ءِ نیمگ ءَ وڑچر ءِ سبب ءَ لیب ءُ گوازی ءِ پڑ ویران اَنت۔ ورناہ تباہی ءِ نیمگ ءَ روان اَنت۔ شہداد کوٹ ءَ بی پی ایس 5 بگر داں 15 چکاس سوبمند بوتگیں امیدواراں آرڈر نہ رسگ ءِ ہلاپ زہرشانی درشان کتگ۔ شہداد کوٹ ءِ پریس کلب ءِ دیما زہرشانی کنان ءَ آہاں لوٹ کتگ سندھ سرکار ءَ امیدوارانی فارم زرتگ اَنت، کروڑاں کلدار کمائینتگ، بلے مئے گوما ناانصافی کنگ ءَ اَنت۔